أرستا زينا أبي لعلى عفار كأي حبحريز بتزح زولا جهسة سبعة أو مسألة هقراوي قلحتها كوهبو تصوعي قريبو حبرات هاجرات أبي يمن لعلى 3 مليون عوشت هاجر تمزابيلهم كم زلوا قليتو أبي دبوب السودان بستفاد أمامات قعتي 5 أو صراحة ميتات تقتلهم أبي دبوب أفريقيا أرى سدة ميتات بستخايدة تقامو لعلى 900 سبات أبي كأيدي كم زعتو تقليتو حدا حمله عمده للتشحن 26 سلام تنا يبصحكم كبرات تخطاتلتنا للساعة زي استدلوا زينات حزنا قريبنا لنا أرستاتهم تسمعوا تانيحهم ناتهم من كالوتن هزر سرع مسعب أبي لعلى عفارك أي حبحريز بتزح زلو جهزت 7 مسألات هقراوي قلحتاك وهابو تصوعيت قريبو أبي إرترا زلو سرعت نزحلو في 35 عامتات أبلع لما حبرسب عفارك أي حبحريز بتزحو زلو تخطات على سقاين جهزت 7 مسألات ما حبرسب عالم هزت قلحتاك بلو ديمقراطيا ودب عفارك أي حبحري تصوعيت قريبو كاب 9 حدا جميرو تسرعات سلطان كاب زحزات حيزو أبلع لتي أب جماجم بحرز نبر محبرسب عفار استفاد أما بوليتيكاوي مجلالن قطباوي مزمزان هلونو أب كبير حدا جاز ودق مخانو تجليزو تطابقتي مسألات مرحتي تودبن كم زملكتو زيغاتات عفار كاب مربت عبوتاتهم بحيلي فناقلون بحلاوي نابرو ميبتاتنن على كبلو كسيسوم بمسارة حلافي بوليتيكاو تودب آتو ياسين محمد عبدلان أفنيا آتو نصر الدين أحمد علن ذهبوا حبريتا نزامنات بمقفاف عسان بنقدن كنابرز أنحى حزب عفار يردرا بسنكتي استقبر له طبقوا وتهدرا وقتصرن كماكن بحرين وتهدرا ومعسكرات بمنزعن حجي نخبيد عصبون دخناتن تقاليعو خمزلو كليزوم أتم مرحت وسيخم كم زجلزو تي عبير ترازل سرعت نهزبط رايزي كونن سلامن مرققان هزبتات زباقرن أفريقاون سقات كوين يركب حجون مستوم قداموت عبالات هوحات بمخان زفحسو زلو حدش وديت نايزي زبا وطفاقات أكال مخانو عمل كتام بتوسعي منقسط أمريكا قبل علتهم قداموت عبالات هوحات زي وصلوا أجدا فيزا قنع سقمتي مخانو بمجلس محبرسب عالمين حبرات أوروبا نوديت تم حيلتات طفات بحباركو خننن توسعي سقمتات كوستون التحساسي بام أبي تجري وتزلوا حدش أواج نهلونا ندحنتن هزب النموحاس وتأمخان تجليتو أب قرب أوانا بتجري أدقى أواج قطري 366 هزبار كل تشحن 10 شمونتن تجري قات إموازلو زي نورك نتات كابستدلو حدقان مدحنن هلونا ندحنتن هزب النموحاسن تحاسيب زوات حق مخانو مكتل بريزيدنت كيزياو من محدار تجرين حلاف بيرو فتحن آتو آمانيل آسفا لومي حد حملة كم زجلته FM 104 نتبرعة راديو مغلى زرقحو حبريته يرد آتو مانيل مس أمرار حان سموان مدياتات تجري عبز جبروزته كم زجلته أتواج فتحونت نمرقات نخبر تجرين تجارون كمون نكبري سماعات صدرا سماعات نمحلاو زوات أمبر مثلا ناتنتن والكسبات قد بايكونن تبلغينو جلو الكسبات نتأواج زيكونه ترجم بمهب حزبية دناجرو خمسلو كلهيتو تجرين تجارون عبي إثيوبيا كم زيجات زيكونس كم تلا أقربيت هاجر تراينان تجفجفنا لنا زبلغينو ناتي زبط حب برسات بزسك حكحن حتى تنتن مسفانز تفرم وعل بريتوريا بتي استفرم له علامات خيدي بزبل أمنة حزب المرحنة تجري بزح نجارات الناس عنو بيت عجستي كري وخمس أنحب مجلس رما كابس حليفون وعل بريتوريا بعل فريسون كله كاب مواج تقدمهم كل نجار تصورهم يقعزو 5 نبرو أزخاخيرو انتقنا منقسط فيدرال بجيت ندادن كالوت مسارتاوي نجاراتن بمعقاتن حانقها بمحازنة وعل بعلي سلازفرسو هزبك زت يلون كوسنن بمقبار توانزيفوز أنحب بيت مخريك ملاس كمستقددون حبيروم وعل بريتوريا جزءات تجري قدمتي بالفنتي استفاد جينوسايد نابزنا برو حق منقسطاو مسمار كملاس كبركو انتقنا منقسط إثيوبيا جن بعلو زكرا خروز بالسم بمهاب نمعرابن دبوبن تجري بسم ريفرندم قراريزون موساد يفتن كمزلو كسيسو نسو وسيخو زي تجري كان بحدش أفريس كان مسرح زحلة من كتكبرز فتنن زلو قداي فتزيمو حقاو تقبال ند كم زي بلون كم زي كوننون أسميرو أبي تجري جينوسايد مفتزامو بخل ملك عتات ولا كانت ترجعت بعلي بسمون متسوع كم زي تخالص قالت عطا مانيل نازل قداين متراي تبهيلوك سرحلو تبهيلوز نبرة مسرح مسجاجر فتحي كابت حستن على مانوع البريتوريا وتأم خانو نقيفو
እቶም ጀኖሳይድ ዝፈጸሙ ኣካላት ንባዕላቶም ካብ ተሓታትነት ነፃ ዝገብር ንተዋዓዓልትን መዋዓዓልትን ዘግለለ ነቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ በደል ኣብ ግምት ከየእተወ 30 ዓመታት ንድሕሪት ተመሊሱ ክስራሕ ምሕሳቡ ኣብ ልዕሊ ተጋሩ ተወሳኺ ጥፍኣት ዝዓለመ ብምዃኑ ከም ትግራይ ክንቅበሎ ኣይከኣልናን ክብል እውን ተዛሪቦም በልመና ዝመጽእ ሰላም ከም ዘለን እናተረድአና ንስለ ሰላም ኢልና ብዙሕ ግዜ ወሲድና ኢና ዝበለ እቲ ምክትል ፕሬዚደንት ጎና ጎኒ እቲ ምእንተ ሰላም ዝተገብረ ትዕግስትን ውግእ ዘይኮነስ ንህልውና ድሕነትን ህዝቢ ትግራይ ንምሓስን ኩናት ንምትራፍን ዝዓለመ ኩሉ ዓይነት ምድላው ክግበር ምጽንሑ ሓቢሮም እቲ ሕጂ ወፂኡ ዘሎ ኣዋጅ ድማ ነቲ መኸተ ዝሐይልን አንጻር መኸተ ንዘምቱን መስዋዕትን መኸተን ትግራይ ንዘዋድቑ ውልቀ ሰባት ዝቆጻጸር እምበር ንመንእሰያት ንምስዳድ ወይ ንምግዳድ ተባሂሉ ዝወፀ ኣይኮነን ክብል እውን ኣብርሂቦ حبرات هاجرات عبية من لعل 3 مليون أبوشت هاجر تمزابيلهم كم زلوا قليزهم قالوا لاوشت أوي مزنب على اليمن بسافحوا أبزر رأيلو زلوان لعل 3 مليون سبات منقستي أبزو قطع طرق كبابتات كم زلون نبزحتهم عم محدار مارب كم زلو لومي حدا حملة زواتا حدش تبطاب حبرات هاجرات عمل كيتهم علم لخوي تكال سدتنياتات كاب مقابيت كسام ميازيزا كايدو قمقام 480 شحن 340 شوعتن سدرا بيتات بدمر 3,247,331 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ዓለም ለኻዊ ተፈላጥነት ዘለዋ መንግስቲ ኣብ መላእ 12 ኣውራጃታት ኣብ ተበጻሒ ቦታታት ምዝንባል ዝነበሩ ከም ዝመዝገበ ጸብጻብ የመን ኦንላይን ይሕብር ብመሰረት እቲ ጸብጻብ ዳርጋ 300 ወይ ኣስታት 1.87 ሚልዮን ሰባት ካብ ውሽጣዊ ተመዛበልቲ ማሪብ ከም ዝርከቡን ገሊጾም جغرافياوي አቀማምጣ ናይቲ ምምሕዳር ተዛማዲ መረጋጋም በቀሊሉ ሰብኣዊ ሓገዝ ምርካብን ኣብ ካልእ ቦታታት ካብ ግጭትን ዘይውሕስነትን ዝሃደሙ ስድራቤታት ቀንዲ መዕረፊ ገይርዎሎ IOM እቲ ገምጋም ኣብ መላእ 115 ኣውራጃታት ንዝርከቡ 3927 ናይ ምምዝባል ቦታታት ከም ዝሸፈነ ነዚ ድማ ንዓቐንን ጽንዓትን ሰብኣዊ ህጹጽ ኩነታት የመን ዘጉልሕ ምዃኑ ኣመልኪቱ بريزيدنت سوماليلاند ربحها هاجرو كم زغدم قليزو بريزيدنت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله إيرو سوماليلاند عب يرساليم ينباسي مخفاتا سعيبو كابستفل على هاجرات عرب نزغارب اللصنح نغفيتان تاهمون عمل كتاب زهبو ملاش منقستو قدامنت زبون ربحان أولاونة هزب سوماليلاند تراي مخانو قليزو أتي بريزيدنت واسيخون فلسطين نمجلقال أيكون كنت مريزا كبل نزغارب اللصغتات نتيق والله أتي كستات النقافيتان زمزة إسرائيل لسوماليلاند كم ناس هاجر وقعوا يقفلوا دحر مهابان سوماليلاند دما بيرساليم إمباسي أب وقعي دحري مخفاتانيو سوماليلاند نتسوقمتي موسادا كم محبر هاجرات عرب ودمت حوار سلمنا كمون كفيدرالاوي منقستي سوماليا حيال تقاومو يبتحلو መንግስቲ ሶማሊላንድ ካብ እስራኤል ኣፍልጦን ምርካብ ክትብል ንስደተኛታት ፍልስጤማውያን ኣብ መሬታ ንምቕባልን ወተሃደራዊ ማዕስከር እስራኤል ንምቋምን ተሰማሚዓያ ዝብል ክሲ ዘቕረበ ክኸውን ከሎ ፕሬዚደንት ሶማሊላንድ ግን እዚ ክሲ መሰረት ዘይብሉ ምዃኑን ውሳነታቶም ምስቲ ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪቃን ዘሎ ጂኦፖለቲካዊ ረብሓታቶም ዝተኣሳሰር ምዃኑን ኣስሚሩሉ ኣብ ደቡብ ሱዳን ብዝተፈጸመ መጥቃዕቲ 5 ሰብኣዊ ሰራሕተኛታት ተቐቲሎም ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ደቡብ ሱዳን 5 ሰብኣዊ ሰራሕተኛታት ብድብያ መጥቃዕቲ ድሕሪ ምቕታሎም ኣዝዩ ከም ዝሓዘነ ገሊጹ ሕቡራት ሃገራት ብ29 ሰነ ኣብ ግዝኣት ጀንግለይ ኣብ ልዕሊ ሰብኣዊ ሰራሕተኛታት ንዝተፈጸመ መጥቃዕቲ ምርመራ ከካይድ ፀዊዑሎ ኣፈኛ ሕቡራት ሃገራት ስቴፋን ዱጃሪክ ብ30 ሰነ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቶም 5 ሰብኣዊ ሰራሕተኛታት ኣብ ኣውራጃ ዱክ ግዝኣት ጀንግለይ ብድብያ መጥቃዕቲ ከም ዝተቐትሉ ገሊጹሎ ዱጃሪክ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ካልኦት 4 ሰባት ቆሲሎም ሓያሎ ሲቪላትን ከም ዝተቐትሉ ወይ ከም ዝቆሰሉ ሓቢሩ እታ ኣፈኛ ኣብ ልዕሊ ሰብኣዊ ሰራሕተኛታት ዝፍጸም መጥቃዕቲ ተቐባልነት ዘይብሉን ኣህጉራዊ ሰብኣዊ ሕጊ ዝጥሕስን ምዃኑ ብምግላጽ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ቅልጡፍ ምርመራ ክካየድ ፀዊዑ ወሲኹ ድማ ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ 29 ሰብኣዊ ሰራሕተኛታትን ኮንትራክተራትን ከም ዝተቐትሉ ሓቢሩሎም ደቡብ ሱዳን ኣብ 2011 ናጽነታ ካብ እትረክብ እንድሓር ዝተፈላለዩ ቀተልቲ ግጭታት ኣጋጢምዋ እዩ እዚ ድማ ሓደ ካብቶም ዝኸፍኡ ሰብኣዊ ቅልውላዋት ዓለምና ኣበጊሱ ይርከብ ኣብ ደቡብ ኣፍሪቃ ጸረ ስደተኛታት ኣብ ዝተኻየደ ተቃውሞ ልዕሊ 900 ሰባት ኣብ ቀይዲ ከም ዝኣተው ተገሊጹ
ኣብ ደቡብ ኣፍሪቃ ብ30 ሰነ ዝተኻየደ ሰልፊ ጸረ ስደተኛታት ኣብ መብዛሕትኡ ከባቢታት ሰላማዊ ምንባሩ ሓሊፉ ግን ዓመፅን ምዝማትን ከም ዝተራእየ ዝገለጸ ፖሊስ ብሰንኪ እዚ ድማ 900 ሰባት ኣብ ቀይዲ ከም ዝወዓሉን ገሊጾም። ምክትል ኮሚሽነር ሃገራዊ ፖሊስ ተቤሎ ሜሲኪሊ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ካብቶም ብሰሉስ ዝተኻየዱ 120 ሰልፈኛታት እቶም 108 ሰላማዊ ከም ዝነበሩን እቶም 12 ድማ ብሰንኪ ዘጋጠመ ናዕቢ ምትእትታው ኣኽበርቲ ሕጊ ከም ዘድለየ ገሊጾም። ገለ ካብቶም ዝተኣስሩ ሕግታት ኢሚግሬሽን ብምጥሓስ ዝተታሕዙ ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ክኾኑ ከለዉ ገሊኦም ድማ ብህዝባዊ ዓመፅ ንዘይሕጋውያን ስደተኛታት ብምዕቋብን ብምዝማትን ዝተጠርጠሩ ምዃኖም እቲ ጸብጻብ ሓቢሩ። ሞሲኪሊ ነቶም ዝተፈጸሙ ፍጻሜታት ምዝማትን ገበናትን ምላሽ ንምሃብ ካብተን 9 ኣውራጃታት እቲ ሃገር ኣብ 5 ፖሊሲ ከም ዝተዋፈሩን ንፖሊስ ንምድጋፍ ድማ ወተሃደራት ናብ ጆሃንስበርግ ከባቢ ሂልብሮው ከም ዝተላኹን ወሲኹ ሓቢሩሎ። እቲ ብ30 ሰነ ናይዚ ዓመት ዝተኻየደ ሰልፊ ምንቅስቓስ ጸረ ስደተኛታት ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ካብ ደቡብ ኣፍሪቃ ንኽወፁ ንዝተቐመጠ ናይ መወዳእታ ገደብ ግዜ ኣመልኪቱ ዝተዳለወ ምዃኑ ጸብጻባት ይሕብሩ። እዚ ተቃውሞ ድሕሪ ኣዋርሕ ዝወሰደ ናዕቢ ዝተፈጸመ ክኸውን ከሎ ወጻእተኛታት ካብ ገዝኦም ዘባረረ ንግዳዊ ስራሕቶምን ንብረት ዘዕነወን ብምዃኑ ካብ ብዙሓት ኣካላት ነቐፌታታት ይበጽሑ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ። كبرات تختاتلتنا زيناتاتنا زازمنا سلام.